باز جلوہ ناکیں پربندے آصف وفا و ہمے چکاس بندے سرا نبشتہ کتا۔ مشاعرہ ءِ تسلسل ءَ دیمترا برانا، من دیمترے شاعر ءَ توار پر جناں نور زمان۔ نور زمان بے وتی شعر وانگا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تئی یک نگاہے چارگا پمن بہار بی۔ تئی یک نگاہے چارگا پمن بہار بی، تئی یک بوسگے پمن مہر بازار بی۔ تئی بے وپائی ءَ پمن روچ تہار بی۔ تئی بے وپائی ءَ پمن روچ تہار بیت، اے منی ساہ انت کہ پہ تو قربان بی۔ اف او کنجل چم و پرپک لنٹ۔ اف او کنجل چم و پرپک لنٹ، ہر وہد منی ضمیر پہ تو منی دلا گوں گندگ بی۔ اف او کنجل چم و پرپک لنٹ، ہر وہد منی ضمیر پہ تو منی دلا گوں گندگ بیت۔ کہ تئی کینگی و دگا بازی ءَ چہ، کہ تئی کینگی و دگا بازی ءَ چہ منی زند بے مانا بیت، پہ تو بے زبان بی۔ او منی ہمسفر، اے دروچی دنیا ءَ لیبوک مہ سمجھ۔ او منی ہمسفر، اے دروچی دنیا ءَ لیبوک مہ سمجھ، نورا مارتگ اے دروچ ءَ بعد ہرکس بے وپا بیت۔ منت۔